السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تبارک و تعالی فرمانی، کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق۔ اللہ تبارک و تعالی فرمائے، کلا اذا بلغت التراقی، گوشتے اگاں تی روح تی گٹا وقتی کہ رسی، قیل من راق۔ اللہ تبارک و تعالی گوشتے، قیل من راق، کئے ترا بچائینی مرچی؟ کئے مرچی؟ گوشتے طبیباں توار بکنے، حکیماں توار بکنے، ڈاکٹراں توار بکنے، کس ترا آ روچا بچائینت نہ کنتے۔ کس ترا یک منٹے ءَ بھی بچائینت نہ کنتے۔ آ روچ واسطہ منی دوستا ما عمل بکنیں۔ آ روچ واسطہ ما تیاری ءَ بکنیں، وقتی کہ مئے ہچ عمل، مئے ہچ دردا نیتیں بغیر مئے اعمال۔ ہچ نہ تئی چک تئی دردا کایاں، نہ تئی جنین، نہ تئی لوگ، نہ تئی مال۔ ہمینچو مال ترا بھی بیتے، اگاں مالدار ما مرتینا گڑا سیریں کس نہ برتگا۔ ہچ ترا کس بچائینت نہ کنتے۔ طبیباں گوشتے توار بکنے، ڈاکٹر بھی وتی کوشش کنگیا، جنگیا ہمیں جہازا، جنگیا ہمیں مشینا، بے روچا تو یاد بکن کہ ڈاکٹر مشینا جنتے تی زندہ ممرے، بچانے کا کوشش کنگیا تئی، بلے کس ترا بچائینت نہ کنتے۔ میرے دوستاں، کس ای سکرات الموت چی ترا بچائینت نہ کنتے۔ اے ٹیما منی دوستاں چی تمنا کا مردم؟ وہدی کہ ای سکرات الموت کیتے چی تمنا کا؟ چی لوٹیتے؟ من وتی برواں وتی مالاں بچاراں، من برواں وتی باگاں بچاراں؟ انا واللہ۔ زانے منی دوستاں، اے ٹیم بنی آدم چی تمنا کا؟ گوش بدار، اللہ تبارک و تعالی چی گوشگئیں۔ حتی اذا جاء احدهم الموت قال رب ارجعون۔ اللہ تبارک و تعالی گوشتے، مرچی وہدی کہ مردم موت کیتے، مردم سکرات الموت کیتے، چی گوشی؟ گوشتے، رب ارجعون، یا اللہ منا ٹیم بدے، یا اللہ منا مہلت بدے، یا اللہ منا وقت بدے۔ چی واسطہ؟ چی واسطہ ٹیما لوٹی؟ اللہ تبارک و تعالی فرمائی، لعلی اعمل صالحا فیما ترکت، بلکہ من نیکیں اعمالی بکناں، بلکہ من صالحیں اعمالی بکناں، بلکہ من دو رکعت نماز کناں۔ اے روچا یاد بکن منی دوستاں، اے ٹیما ترا نی فرصت نہ رسیتے۔ اللہ تبارک و تعالی مارا باز فرصت داتا، مرچی ما زندگیں۔ تو یاد کنے اے ٹیما سکرات الموت تئی زندگی فلم پورا تئی دیما کے۔ یاد کنے آ روچا تو نشتگ بیتگے، کیرم لیبا بیتگے، بانگ او دم مؤذن گوشتا، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، حی علی الفلاح، تو نہ شتگے۔ یاد کنے آ روچا اگہ ترا کسی نصیحت کتا، تو گوشتا من تئی نصیحتا نہ لوٹاں۔ تو میا منی قبرا مواب۔ یاد کنے آ روچا اگہ ترا کسی گوشتا بریں اللہ دو رکعت نماز بکن، تو کسی ای ہبر نہ گتگا۔ اے درو منی دوستا آ روچا تئی دیما کاینتے۔ مردماں درست مرگی ایں، کس نہ بچیتے۔ اے حقیقت ما درست اتفاق ایں چیز سرا۔ بلے چی ڈولا مردم میری؟ موت مئے درستانی سرا ہستے۔ بلے چی ڈولا اے موت کیتے مئے سرا؟ اے ٹیما منی دوستاں، اگاں مردم بچاری، تو وتی زندگی ءَ بچار چی ڈولا گوازینگے، تئی موت ہما چیز سرا کیت۔ تو وتی زندگی ءَ بچار، اگاں نمازاں توکا، عبادتاں توکا گوازینگے، ترا اللہ تبارک و تعالی بھی انچیں موتی دا۔ اگاں انا ما وتی زندگی گوازینتا گانا سرا، ما وتی زندگی گوازینتا شراب سرا، ما وتی زندگی گوازینتا ہیروئن سرا، اللہ تبارک و تعالی ہمیں چیزانی سرا ترا موتی دنتے۔ اے قصہ منی دوستاں باز اے چیز ہستے۔ اے واقعہ مئے دیما باز بئیگا۔ چنچو ما اشکنیں، چنچو مئے نوجوان مرگئیں، نشئی حالتا، شراب وارتگ، ایکسیڈنٹ بیتا، دام بیتا۔ چنچو نوجوان مرگئیں بے نمازاں، چنچو نوجوان مرگئیں چرسیاں، ہیروئنیاں، نماز نہ کننتے۔ اشانی حالت چی بیت قیامت روچا؟ چی ڈولے اللہ دیما اوشتنتے تبارک و تعالی۔ اے حقیقت واسطہ ما وتی دوستا تیاریا بکنیں۔ اے حقیقت واسطہ ما عمل بکنیں، مرچی اللہ ہمارا فرصت داتا، چیا ما توبہ نہ کنیں؟ رندا کہ مئے موت کیتے ما گوشیں، یا رب ارجعون، رب ارجعون، یا اللہ منا فرصت بدے۔ آ ٹیما ترا فرصت نہ رسیتے منی دوستاں۔ مرچی اللہ تبارک و تعالی مارا شمارا فرصت داتا، ما دنیا نشتگیں، مارا صحت داتا۔ انی واللہ اگاں ما قبرستان مردم ابر بکتینا نہ گوشی چی تمنا کنے، گوشتگی تے بس من دو رکعت کنا لوٹاں اللہ واسطہ تبارک و تعالی۔ دنیا چی ما ہچ نہ لوٹاں بغیر دگہ دو رکعت اللہ واسطہ تبارک و تعالی من فرصت برسی۔ مرچی مارا شما منی دوستاں اللہ فرصت داتا، ما بکنیں آ روچ واسطہ، ما اے ملکاں یلو کنیں، انچیں مردم ہستیں اے ملکاں یلو کنن روان ڈنا گناہ کنگ واسطہ۔ تھائی لینڈ رونتے، چیکا رونتے، نزاناں کجا رونتے۔ واللہ منی دوستاں اگاں اے قصہ اش بکنے، انچیں حقیقتیں قصہ بیتا، یک قصہ انچیں ہستیں نوجوانی بیتا سعودی عربیہ۔ شتا منی دوستاں کجا؟ تھائی لینڈ شتا گناہ کنگ واسطہ۔ ما وتی جنیناں یلو کنیں، وتی چکاں یلو کنیں، پیسہ وتی زیریں رویں ڈنی ملکا حرام کنگ واسطہ، حرامی کارانی کنگ واسطہ۔ وہدی منی دوستاں اے شتا ملکا، ہوٹلیا گوں یک جنکیا وعدہ داتگی، جنک شی سنگت بیتا۔ انتظاری کتا منی دوستاں، 10 بجہ مثلاً ٹیم بیتا اشانی ملاقات ءِ، انتظار کتا 10 بجہ نیتکا جنک۔ پریشان بیتا اے بچک، اے ملکا چی شتا اودا، وتی پیسہ ہسارا کتگاں، وتی لوگ یلو داتا، وتی جن یلو داتا، شتا ہما ملکا وتی سنگت واسطہ جنکے۔ وہدے کہ انتظار کتا جنک نیتکا، نیم گھنٹے واسطہ نیتکا جنک، گھنٹے واسطہ نیتکا جنک، گھنٹے نیم، وہدے کہ 2 گھنٹہ واسطہ اے جنک اتکا، جنکی دیتا سخت خوش بیتا، گل بیتا جنکی دیتا، زانے منی دوستاں چے چے کتا، زانے وتی جنک اے سنگت واسطہ جنک چے کتا اشیا۔ گوش بدار منی دوستاں، مئے نوجوان چی ڈول مرگیاں۔ گوش بدار مئے نوجوان قصہ وتی حقیقت چتو کتگے وتارا۔ وہدے کہ ایشی ءَ جنین جنک دیتا، سجود کتا جنک واسطہ۔ جنک واسطہ منی دوستاں ایشی سجود کتا۔ اللہ، اگا اللہ فرصت بداتے وتی سری چست بکتیں بی شرا۔ انچو کہ سجود کتا منی دوستاں، سجود حالت مرتا۔ سجود حالت مرتا، ملک الموت اتکا اشی روح گرگ بیتا، سجود ٹیما بیتا۔ کئی واسطہ؟ اللہ واسطہ؟ انا، یک جنکی واسطہ، یک خرابیں جنکی واسطہ سجود کتا، موت اتکا مرتا۔ منی ڈولا، اے ڈولا مئے نوجوان مرگیاں۔ من یقین بکا منی دوستاں، تو ہما ڈولا وتی زندگی گوازینے، تئی موت بھی ہمیں چیز سرا کیتے۔ اگاں نمازان توکا گوازینئے، تئی نماز توکا اللہ تبارک و تعالی ترا یک شرفی دنت، تئی نماز توکا بلکہ وفات بئے۔ اگاں اللہ ذکر مدام کنے، سکرات الموت ٹیما اللہ ذکر مدام تئی زبان کیتے۔ سکرات الموت تو شہادت گڑا کارے اللہ تبارک و تعالی۔ اگاں قرآن وانے، اگاں انما گانے توکا، انی ما بازیں بچک درو ڈائریکٹراں زانے، فلم ایکٹراں زانے، درو گانے ما یادی، چنچو سورت بلے مارا یادی قرآن ہے۔ جست بکن مرچی مئے نوجوان ءَ، بگشی ترا چنچو سورت یادی قرآن ءَ، چنچو حدیث ترا نبی کریم صلی اللہ علیہ وسلم یادی، کجام صحابی ناماں تو زانے؟ اے چیزاں ما نزانے، فلم ایکٹر ما زانے۔ منی دوستاں، واللہ مئے خوشی یکیں دین ءِ پابندی آئی، مئے خوشی یکیں اللہ ءِ ذکر تبارک و تعالی۔ ہچ ڈول ءَ منی دوستاں، اگاں ما اے بچکاں جست بکن، چی تو چیا شراب ورے؟ تو چیا نشہ کنے؟ تو چیا خرابیں کار کنے؟ یک جوابے ترا دنتے۔ گوشتے، ما خوشی واسطہ اے چیزاں کناں۔ ما لوٹاں خوش بباں، ما لوٹاں آرامی بباں۔ واللہ منی دوستاں، اے چیزاں چی خوشی کسا نرسی۔ بغیر تکلیفیاں دگہ خوشی نرسی۔ آ مردماں کہ اے نشہ چیز کتگاں، آ سئے اگاں چار مردم قسماں۔ یک مردمے ہا نشائیں توکا مرتا۔ آ ما جست نہ کنی، ما زانت نہ کنی آئی حالت چی اللہ کرا تبارک و تعالی۔ دومی مردم ہستے، آیاں کہ چرس کتا، آیاں کہ ہیروئن کتا، آخری آیانی سر گنوکی کپتا، وسواسی کپتا، کجامی گنوکانی اسپتال علاج کنگیاں۔ انچیں مردم ہستے منی دوستاں، من نشتگاں گوں براتاں، بلوچاں، گوشتے واللہ من پورا گنوکاں مرچاں۔ ما ہر جاگہ رواں پورا مردم در من چارگیاں۔ لوگا در نیتی نشتا، لوگا در بحرین مئے کریں بچک۔ چرسے کتا، ہیروئن کتا، گوشتے من نزاناں من چیے، من گنوکاں، درست جاگہاں شتا، ڈاکٹراں شتا علاج واسطہ، ملائن کرا، ما قرآن پاکستان برتگے کہ ملائن کرا بری ما علاج کنی، گوشتے من چارتا اودا فائدہ نہیں، گوشتے من گوشتا اما اگر تو منی وشی لوٹے، من بر اللہ لوگا، منی علاج یکی اللہ لوگا تبارک و تعالی۔ واللہ من قسم وارتی منی دوستاں، اے برات مئے، گوشتے من وہدے شتگاں اللہ لوگا پترتگاں، من سکون رستا۔ منا آرامی رستا، من مطمئن بیتگاں۔ چیا اللہ تبارک و تعالی فرمانی، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ فرمانگا تبارک و تعالی گوشتے اللہ ذکرا گوں مردم دل آرام بی۔ اللہ ذکرا گوں مردم راحت بیتے، آیا سکون رسیتے، بغیر ای چیزا نرسی۔ آ مردم کہ اللہ ذکرا نکن، اللہ ذکرا چی غافلی، اللہ تبارک و تعالی فرمائی، ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی۔ اللہ فرمائنی تبارک و تعالی، منی دوستاں، آ کہ منی ذکرا چی غافل بیتے، آئی زندگی خراب، خواریں زندگی کنا، آ بیزار بی، تنگ بیتے وتی زندگی توکا، بلے مالے ہستے، بلے دولتے ہا، بلے فیکٹری ہستے، ہچ ڈولا یہ سکون نرسی، ہچ ڈولا یہ آرامی نرسی بغیر اللہ ذکر تبارک و تعالی۔ چنچو ما اشکنی منی دوستاں، فلان ڈائریکٹرا خودکشی کتا، فلان فلم ایکٹرا خودکشی کتا، فلان فیکٹریان واجہ خودکشی کتا۔ چیا؟ سکون نیستے، آرامی نیستے، بلے مال ہستے کرے، بلے سکون منی دوستاں یکے اللہ ذکر توکیں تبارک و تعالی۔